شرف مند آک، امر کہ نمے خبر ءِ، ہمیشہ بر اسہ گچینو سرحال اسے تون اوار ای حاضر مریوہ۔ اللہ نا حکمت ہر شے آن بھاز ارے، انتئے کہ انسان مچٹ نا طلب ءِ تخک، ولے اللہ پاک اود مچا گڑاتے سوچ خلیک اوڑکہ۔ اگہ زند ٹی کبھی نم تو ہندا گڑا مروئے کہ نم اسہ خواہش اس کرینرے، نما است ٹی اسہ دعا اس مروئے یا است نما کروئے کہ ای دا گڑا ءِ خواو، ولے او گڑا نمے مچے ارے اٹ ملا۔ ہرا وخت آ ملا، ولے ہرا وخت آ ملا، او وخت نم کہ بھاز گچین، بھاز بہترین مس کہ اللہ تعالیٰ کنے بھاز جوان و بہترین وخت آ دا گڑا ءِ نم عطا کریرے تو ای تینا رب نا شکر ادا کیو۔ اصل ہیت دا مریک کہ اسہ بھلو زیبا و جملہ اس ارے، اسہ بھلو گچینو کہ اللہ نا حکمت نا کہ ہرا زیبائی ارے، او ہر گڑان زیادہ ارے۔ بھاز انگا زیبا انگا ایمان افروز کروکا ہیت دا گڑا نا زیہا ارے کہ نن ہر شے ءِ اللہ نا، کہ ارے نا ہر گڑا ءِ، اللہ نا حکمت ءِ ہر گڑان زیات سمجھنہ، اور حقیقت ہم ہندا گڑاٹی ارے کہ اللہ نا حکمت ہر گڑان ودی ارے۔ نن دا گڑا سوچ خلنگ کہ اللہ نا حکمت ہمو گڑاتے ٹی ارے کہ ای غیب نا علم ءِ تخپرہ، ولے کنا رب غیب نا علم ءِ تخک۔ ای ہرا گڑاتے خنوہ، ای اونا علم ءِ تخوہ۔ کنا رب العالمین کل دنیا نا غیب نا علم ءِ تخک، اور او دا گڑاتا خبر ءِ کہ کنا بندغ ءِ ہرا گڑا جوان ارے اوڑکہ، اور ہرا گڑا ءِ ہرا وخت آ، ہرا مقام آ، ہرا گڑا ءِ امر او تیار کروئی تروئی ارے۔ صبر نا اگہ ہیت مرے تو ہرا وخت آ اللہ رب العزت ننے صبر نا اسہ دائرہ سے ٹی اتیکک اور ننے صبر نا اسہ گلی آن گدریفک تو ننے دا گڑا نا احساس مریک کہ صبر تو ننا ایمان نا اسہ بھلو زیور اس ارے۔ اگہ نن خنینہ کہ ننا تیٹی صبر ارے، برداشت ارے، تو نن اسہ ہندنو انسان اس جوڑ مرینہ کہ ہراڑکہ نن گڑاتے کہ ہرا خواہنگ ٹی ان، نن اوڑکہ تینے تیار کننگ ٹی ان۔ اللہ رب العزت ہرا انسان نا زیہا اللہ نا حکمت نا باور مریکک، یعنی ہرا انسان باور تخک اللہ نا حکمت آ، او کبھی مونجا مفک، او کبھی دا گڑا ءِ گیرام کننگ کپک کہ ارے آن ضرور ملک ولے خراب ملپک کنے، بلکہ کل آن زیادہ جوانو گڑا ملک۔ ہندن نن خننہ کہ اللہ پاک ہرا وخت ننے صبر نا دائرہ ٹی پتریفک یا ننے ہمو صبر نا دائرہ ٹی تورک تو اونا حکمت آک ہرا گڑاتے مریرہ کہ او دا چاہک کہ عام آن کنا بندغ خاص و گڑا حاصل کے، یعنی دا گڑا نا ثبوت نمے ملکک کہ داسہ کنے صبر ملا تو مطلب کنے اللہ دا گڑا ٹی صبر تسنے، کنے اللہ داڑان زیات ایتکک۔ ہندن اللہ نا حکمت ءِ پہہ مننگ کل آن بھلو گڑاس ارے۔ او چاہک کہ نے ہرا گڑا ءِ ہرا وخت آ تروئی ءِ، اخس تروئی ءِ اور اخہ مقدار ٹی، اخہ تعداد ٹی تروئی ارے۔ کل آن بھلا ہیت تو دا ارے کہ ہرا گڑا نا ذریعہ نن اللہ نا خڑک مننگ ٹی ان، اوٹی اللہ رب العزت ننا تیٹی صبر، شکر، برداشت، بھاز انگا گڑاتے شاغک۔ آخر ٹی ہندا پاننگ خواوہ کہ انسان تینا تقدیر ءِ کہ ارے نا، ہرا کہ اونا تدبیر ارے، او تینا تقدیر ٹی مالو لکھک اتیکک۔ ولے انسان ءِ دا گڑاتا خبر مفک کہ انسان تینا سوچ ءِ، عمل ءِ تینا ہندن ودی تخے کہ ای اگہ اسہ گڑا نا مثال ءِ ایتنگ ٹی it کہ آخر ٹی ہندا گڑا ءِ پاننگ خواوہ کہ انسان ہرا وخت آ گڑاس خواہک، مننگ کیک کہ او وخت آ او ہمو تیاری ٹی مف کہ دا گڑا ءِ او سنبھال کننگ کے۔ اللہ رب العزت نا حکمت انت اس ارے کہ اللہ رب العزت انسان ءِ ہمو وخت آ گڑا ءِ عطا کیک کہ ہرا وخت آ اود لگے کہ نی دا گڑا ءِ سنبھال کننگ نا لائخ مسنس اور نی دا گڑا ءِ سنبھال کننگ کیسہ، چاہے او نعمت اس ارے، چاہے او ہرا گڑاس ہم ارے، ہرا وڑ نا ہم نعمت اس ارے۔ اللہ رب العزت نمے اول ہمو وڑ نا پختئی ایتک، ہمو وڑ نا انسان جوڑ کیک نمے، اونگان پد نمے اللہ رب العزت ہمو نعمت ءِ عطا کیک تاکہ نمے آن او نعمت سنبھال کننگ کیرے نم، اود تینا دو آن گدریفپیرے، اود گیرام کننگ کپیرے۔ او اگہ کہ نم تینا نعمت ءِ ہمو وخت آ خواہنگ ٹی ارے کہ ہرا وخت آ نم اوڑکہ تیار افیرے تو خامخا دا نعمت نا ضیاع مریکک اور نعمت ضائع کروکا بندغ ناشکراتی ٹی کائک۔ تو ہمیشہ کوشش کبو کہ اللہ نا حکمت آ یقین تخبو، باور تخبو اور تینا ایمان کامل نا زیہا باور تخبو کہ اللہ نا حکمت ہرا وخت آ او کنے ہرا گڑا عطا کے اونا مرضی، اور او کنے غیب آن ہم، علم آن ہم زیات چاہکک کہ اود خبر ءِ کہ کنا بندغ ہرا جاگہ صحیح ارے، کنا بندغ ءِ ہرا جاگہ ہرا گڑا ءِ تروئی ءِ اور اوڑکہ ہرا گڑا کل آن زیادہ بہترین ارے۔ تو انشاءاللہ تعالیٰ اللہ پاک ننے ہم صبر و شکر نا توفیق عطا کیک۔